صرف خلق ویلی دی چه دا خلق لگی او طرف تکا چه من خبر واورو من دوی سرا پا یو زین کینو دا چه در سروی من ندرزو در رب العالمین ریاکشن گورا مسلمانا اے اشاعتی اے اہل حدیثا اے مسلمانا اے بلا سوکم چه کلمہ وائے یاد کا دا آیت کریمہ چه تد لیڈر دا پارا تد اخپل جنڈے دا پارا سمر مسلمانانو سر بدی کوئے جمعیت والا او نورو سرن لگی دو نورو جمعیت والا او سرن لگی دو سپاہ صحابہ نورو سرن لگی دو نورو سپاہ صحابہ سرن لگی دو اشاعت والا او نورو سرن لگی دو نورو اشاعت والا او سرن لگی چت سوکستا لیڈر نمانی نو تہاگا نمانی سوکستا جنڈا نمانی تہاگا نمانی او چت سوک دو چا جنڈا او جماعت نمانی نو ہاگا ہاگتا بدگوری دا دا ایمان او دا کفر مسئلہ دا پا دی باندے سڑے کفر توزی مختصر کم قانون دے اللہ فرمائی کم سڑے چے سہارو بگا ما بلی او زمارا زی کولو کوشش کوی دا سے سڑے بد چاد پارا نشڑے دا سے سڑے بد چاد پارا کپلار در تا ہوئی پا مخائخا استاز در تا ہوئی پا مخائخا لیڈر در تا ہوئی پا مخائخا زورور در تا ہوئی پا مخائخا حاکم وقت در تا ہوئی پا مخائخا اللہ فرمائی قانون دا دے چھ چوک ماتا آواز کوی سوک چے مامنی ساکی چے توحید دے او زما کلمہ ویلے دا او مانا علاو اللہ تا چغی نوہی منا تا چغی نوہی عزا تا چغی نوہی حبل تا چغی نوہی یا پیرانو پیر نوائی یا لیڈر نوائی یا علی نوائی یا محمد نوائی یا جبرائیل نوائی یا وغیرہ وغیرہ کائنات کی ہچالا آواز نہ کہی مگر صرف اور صرف اللہ فرمائی چھے ماتا آواز کوی چھے کلا یو سڑے موحد دے مامنی مسلمان دے پیغمبرہ حغبت دخبل جماعتنا نشڑے او داد ولاو دبرا مسئلہ دے گورا پیغمبر سمرہ لوئی سڑے دے اے امتا دا دیزے بارے کے باندے جان پوئی کے چھے دا سمرہ باری کا مسئلہ دا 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 ایمان مسئلہ دا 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 کفر مسئلہ دا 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 قرآن مسئلہ دا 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 عقیدے مسئلہ دا گورا محمد مصطفیٰ صرف ارادہ زڑکی یا کڑی دا یا ندکڑی یقینی تا اور باندے لا پتا ہوما اللہ تب پتے صرف خلق ویلی دی چھے دا خلق لگی او طرف تکا چھے من خبر واورو من دوی سرا پا یو زین کینو دا چھے در سروی من ندرزو در رب العالمین ریاکشن گورا مسلمانا اے اشاعتی اے اہل حدیثا اے مسلمانا اے بلا سوکم چھے کلمہ وائے یاد کا دا آیت کریمہ چھے تد لیڈر دا پارا تد اخپل جنڈے دا پارا سمرہ مسلمانانو سر بدی کوئے جمعیت والا او نورو سرن لگی دو نورو جمعیت والا او سرن لگی دو سپاہ صحابہ نورو سرن لگی دو نورو سپاہ صحابہ سرن لگی دو اشاعت والا او نورو سرن لگی دو نورو اشاعت والا او سرن لگی چت سوکستا لیڈر نمانی نو تہاگا نمانی سوکستا جنڈا نمانی تہاگا نمانی او چت سوک دو چا جنڈا او جماعت نمانی نو حقا حق تا بدگوری دا دا ایمان او دا کفر مسئلہ دا پا دی باندے سڑے کفر توزی چر توزی اللہ فرمائی چوک چے ما یادوی
اغبد زڑنا ہم نو باسے اغبد جماعت نہ ہم نو باسے اغبد اجرے نہ ہم نو باسے اغبد مجلس نہ ہم نشاڑی بدی بور سر نہ کہے نن سبا سے مسلمانی دا وے کرے غیر گر بت کی پوجا تو کافر माने सतारों में करिश्मा तो काफिर मगर मोमिनों में कुशादा है राहे मगर मोमिनों को कुशादा है राहे इबादत करें शौके जिसकी भी चाहे न दीन में कुछ खलल इससे आए न ईमान बिगड़े न इस्लाम बिगड़े और न ईमान जाए यो शायर वही अजीब मंतिक दे कबल सड़े द बुत सिजद लगवी नो काफिर दे कबल सड़े गैर उल्लाता इबादत की नो काफिर दे मगर मोमिनानो ता दिलारे को लावी मोमिन चे हर चाल सिजद लगवी दे दखपल लीडर इबादत कवे दखपल पार्टे इबादत कवे दखपल झंडे इबादत कवे द अल्लाह हुकुम और तमातवे अल्लाह वही चे चोक माता आवाज कवे اغسر ببدی نکوی او دے دا لیڈر پخلا باندی او دے دا مشر پخلا باندی او دے دا پارٹے پو اشارے باندی مسلمان سر بدی کوی دے کافر کی گی انا للہ و انا الیہ را واورا پیغمبر علیہ السلام و سلام تا اللہ چوائی ولا تطرد الذین مشڑا حق کسان لرا یدعون ربهم چی بلی دوی رب اخپل بالغدات والعشی سبائی و بگائی یریدون وجهه غواڑی دوی رضا کول دا اللہ دا چا رضائی مطلوب نوی دا لیڈر رضائی مطلوب نوی طول دنیا نراز کوی لیکن رب نراز کولو تا تیار اللہ فرمی ما علیک من حسابهم نشتا پتا باندے حساب دا دوینا من شیئن ہت ذمہ داری وما من حسابک علیہم او نشتا دستا دا حساب نا پدوی باندے من شیئن ہت ذمہ داری فتطردہم پسکت دوی وشڑے چاہتا ہوئی پیغمبر چمرا لویا درجہ دا لیڈر بچ شیئی پارٹی بچ شیئی صدر بچ شیوی امیر بچ شیوی اللہ فرمائی فتطردہم کتوشڑے دوی لرا فتکونا من الظالمین نشیباد ظلم کون کنا پیغمبر تا اللہ وی چی شیباد ظلم کون کنا نوچی عام سڑے وی اگا بچ شیوی اب ظالم نہیں ظالم دیر خطرناک سی غدر نو اللہ فرمائی خبردار پیغمبر علیہ السلام کزڑکی واو کزڑکی نوا چی آیت راغے فوراً ودرے دو بس دا مومن دمرلو یا درجہ دا او ننی تمر درجہ دا من تا امیر ویلی دی چی بے کاٹ وکے من تا صدر ویلی دی چی بے کاٹ وکے دا من لاؤٹ نراکا ولو دے زمان جلسو تا نرازی دے زمان جانڈاو بیج نمانی انا للہ شرم پکار دے دا سے خلقو تا چی اگا وائی قرآن او دا خدای نمانی او دا امیران او دا صدران او دا لیڈیران او پسر بدے گئی مسلمان سر دوستی دا قرآن پیش نظر فرض دا چی تبا مومن مسلمان سر جوڑ ساتے دوستی بساتے تعلق بساتے بائیکاٹ با صرف کافر سرکھائے مگر دن مسلمان اللہ سر بدی کولے شی جماعت و پارٹے و لیڈر سر انشی کہے بس ہر سڑے وہی چیز کلو حزب بما لدیہم فرحو اللہ فرمائی وَكَذَلِكَ فَتَنَّا بَعْضَهُمْ بِبَعْضٍ لِيَقُولُوا أَهَا أُولَاءِ مَنَّ اللَّهُ عَلَيْهِمْ مِنْ بَيْنِنَا وَكَذَلِكَ او دغسِ فَتَنَّا بَعْضَهُمْ ہمیشہ منز مایو بازِ ددوی بِبَعْضٍ پَبَعْضُ سَرَام اللہ فرمائی
دا یوازی دوی ندی چه غریبانانو نفرت کوی اللہ فرمائی هر زمانے کے دا باطل و خلق دا نظر دے چاہا غریبانانو خلقنا دروازے بندے غریبانانو سرا ملاقاتونا نکئی مالدارو تا دروازے خلاصی وی نند غٹائٹو دروازے بند دا افسرانو دروازے بند چی خبر شی چی پلان کیسے برا روان دے مخ کن بے گیٹ کلاوی چمچے و پکی ولیڑی او چی کلا عوام رازی غریبانان رازی نو حقا پا گنٹو گنٹو انتظار کوی کبیا ور سر ملاو شو که ملاو نشو مسلمانا کم زیت لاریے عوامو کم زیت روانیے فکر پیدا کی دل پکار دی اسلام باندے غور پکار دے اخلاقو باندے غور پکار دے